اللہ، اللہ، اللہ۔ لکھ ہزار نظارے ایتھے ہر اک دل نوں بھاوے، فیر وی مینوں رہ رہ لوکو ماں دا چیتا آوے۔ او جتھے ماں نہ بابل ہووے، نہ ہوون یارانے، چنگے ہو کے وی نہیں چنگے لگدے لوگ بیگانے۔ اللہ، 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 اللہ۔ یو کے دے ہر شہر دے اندر اپنا رنگ جماندے، کشمیری تے پاکستانی ہسدے نظری آندے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں عامر، تسی اپنا یوٹیوب چینل عامر وقاص آفیشل تکنے لگے ہو۔ امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ اگے میری دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی ڈھیری خوشیاں نصیب فرمائے، اللہ تعالیٰ تساں کی دواں جہاناں چ کامیابیاں عطا فرمائے۔ ایک اور خوبصورت جی ویڈیو لے کے ساریاں بھین بھراواں نی خدمت وچ حاضر ہاں۔ جیسا کہ تساں تھمب نیل اور ٹائٹل تکی تساں کی بخوبی پتہ چل گیا ہوسی کہ اج نی میری ویڈیو کس ایریے نی ہے۔ اس ٹائم میں موجود ہاں میرپور آزاد کشمیر نا، جڑا سب تو فیمس اور سب تو امیر ترین ایریا کہیا جانا اس ایریے کی۔ اس ایریے نا ناں سیکٹر F-2 ہے۔ اج میں سیکٹر F-2 ویڈیو بنانے اتھا آئے ہاں اور اتھا ویڈیو بنان آونے نا مقصد سی کہ اساں نے ایک بھائی نے ارشد صاحب، انہاں ریکویسٹ کیتی سی کہ تسی سیکٹر F-2 نی ویڈیو بنا کے تے اپنے چینل تے اپلوڈ کرو۔ انہاں ارشد صاحب نا بنگلہ وی سیکٹر F-2 وچ موجود ہے۔ انشاءاللہ اج کچھ انہاں نے بنگلے نے سین وی لیساں ڈرون نی مدد نال اور پورے سیکٹر F-2 کی انشاءاللہ کور کرنے نی کوشش کرساں۔ اگے چل کے سارے بھین بھراواں نال شیئر کرساں۔ تے ویڈیو شروع کرنے توں پہلے سارے بھین بھراواں اگے ایک چھوٹی جی ریکویسٹ ہے، جنہاں اج تک میرے چینل کی سبسکرائب نہیں کیتا، او میرے چینل کی سبسکرائب کر چھوڑو تے نال بیل آئیکن لازمی پریس کر چھوڑو۔ تے جنہاں بھین بھراواں آلریڈی میرے چینل کی سبسکرائب کیتے آ، انہاں نا بہت بہت شکریہ۔ ہن تسی تکو خوبصورت جے سیکٹر F-2 نے ڈرون کلپ، تے ملنے آں ویڈیو نے آخر تے۔ اگین سارے بھین بھراواں نال جزاک اللہ۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، کشمیر چ چل وسیے۔ نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں دیاں پئے دسیے۔ او نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں دیاں پئے دسیے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کشمیر دے سوہنے رستے۔ وے اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ او اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ اکھیاں چوں ماہیا بہہ کے اتھرو ڈولاں، کدے نال میں ہن دکھڑے پھولاں۔ او گجر خان توں چاہ پیتی، مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ او مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کھلے بٹن قمیضاں دے۔ حال تے پچھو آ کے کدی ڈھول مریضاں دے۔ او حال تے پچھو آ کے کدی ڈھول مریضاں دے۔ وگدی نہر نی، منگاں دعاواں ہووے سجناں دی خیر نی، او ذرا ملن تے آویں آ۔ تیرے آکھے لگدے نے، روندے نین ہساویں آ۔ او تیرے آکھے لگدے نے، روندے نین ہساویں آ۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کوئی لکڑ وے ٹالاں دا۔ تو کی جانے ماہیا ساڈے دل دیاں حالاں دا، تے تو کی جانے ماہیا ساڈے دل دیاں حالاں دا۔ ساڈے تے بوئے اگے چلدی ریل نی، نال نصیباں ہوندے سجناں دے میل نی۔ او وچوں کنکاں دے کھا کریے، او جدے نال لائیے یاری، اودے نال وفا کریے۔ او جدے نال لائیے یاری، اودے نال وفا کریے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کوئی بدلیاں ہن چھائیاں۔ او سکھ ساڈی زندگی والے، دیویں ڈھول نوں رب سائیاں۔ او سکھ ساڈی زندگی والے، دیویں ڈھول نوں رب سائیاں۔ کدے سہارے ماہیا ہن میں جیواں، کیرے میں دھاگے نال پھٹ بیسیواں۔ او کوئی سیمنٹ ٹرک لائے، وے تساں تھوڑے بدل گئے یا لوکاں شک پائے۔ وے تساں تھوڑے بدل گئے یا لوکاں شک پائے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او پنڈ پیار والی چاہ آندی۔ امید کرنا اج نی سیکٹر F2 نی ویڈیو سارے بھین بھراواں کی پسند آئی ہوسی۔ اگر میری ویڈیو پسند آئی ہے تو پلیز میری ویڈیو کی زیادہ سے زیادہ لائک کرو، شیئر کرو اپنے بھیناں بھراواں چ، اپنے دوستاں چ، اور کمنٹ باکس وچ لازمی رائے دے کہ میری ویڈیو کیسی لگی ہے۔ بہت جلدی نئی ویڈیو لے کے دوبارہ سارے بھین بھراواں نی خدمت وچ حاضر ہوساں۔ تب تک میں اجازت دیو۔ ہاں، اگر میرے چینل کی اج تک سبسکرائب نہیں کیتا تو میرے چینل کی سبسکرائب لازمی کر چھوڑو۔ اپنی دعاواں یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔